الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله मिल जाओ भाई, बराबर हो जाओ। किला रोख अपनी उंगलियां करनी चाहिए, पैरा दियां सही हो खड़ा होना चाहिए। अल्लाह अकबर। الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر पिछले येलो आना आटा उधर रखा है प्रोग्राम जाके फिर काम खराब होना तो
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. أستغفر أستغفر أستغفر. اللهم أنت السلام والسلام تبارك.